بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين. إذن بعد غيبة طويلة شوية نعود لنتمم دروس الجيولوجي بيان سيغ الخاصة بشعبتي ال SVT et سيونس فيزيك. كنا آخر حاجة شنا لي شين دو سبديكسيون، لي كاركتيرستيك دي شين دو سبديكسيون. شنا لي كاركتيرستيك ستركتورال أو بيان تكتونيك، شنا لي كاركتيرستيك بتروغرافيك، وشنا لي كاركتيرستيك جيوفيزيك. وكنا توقفنا على آخر نقطة هي لو ماغما أونديزيتيك، كيف يتشكل لو ماغما أونديزيتيك. دونك كيما كنعرفو لوغ دو لا زون دو سبديكسيون pardon, dans les zones de subduction, il y a rapprochement bien sûr des deux lithosphères. La lithosphère océanique, il y a enfouissement de la lithosphère océanique sur la lithosphère continentale. Et parmi les conséquences, c'est la formation d'un magma. D'accord? À quel niveau? Bien sûr, au niveau de la plaque chevauchante. Il y en a de la plaque qui s'appelle plaque subduite ou qui s'appelle la plaque chevauchante. تسمى عندنا formation d'un magma وبالضبط فين au niveau des manteaux supérieurs et plus précisément la partie supérieure des manteaux supérieurs اللي كتسمى le manteau lithosphérique. هنا كيتصاوب لنا ان ماغما. حنا بغينا نعرفوا لوريجين دو سو ماغما، كيفاش تصاوب لنا هذا لو ماغما. طبعا كيما حنا كنعرفوا لو مونطو لا روش، الصخرة المكونة لو مونطو هي لا بيريدوتيت. فعلاش هنا عندنا لا بيريدوتيت ما دابتش وهنا دابت وعطاتني ان مونطو؟ دونك هنا يا با دو فيزيون دو لا بيريدوتيت، ولكن هنا il y a une fusion، وكنأكد une fusion partielle. علاش هنا عندي une fusion partielle دو لا بيريدوتيت وهنا ما عنديش فيزيون؟ فبالتالي باش نعرفوا خصنا نلجؤوا لو دياغرام دو ستابيليتي. يعني غادي نشوفوا لا بيريدوتيت، الصخرة المكونة لو مونطو، وقتاش كتكون في الحالة السائلة، وقتاش كتكون في الحالة السائلة زائد صلبة، وقتاش كتكون في الحالة الصلبة. فكنلجؤوا لهاد لو دياغرام اللي كنسميوه حنا لو دياغرام دو ستابيليتي دو لا بيريدوتيت. داكوغ؟ تشوفوا هاد الشكل هذا كيكون في الوطني، كيتعطى هاد الشكل في الوطني بزاف. فبالتالي ناخذوا فكرة كيفاش نتعاملوا مع هاد الشكل هذا. إذا لاحظوا عندنا هنا لا بيريدوتيت انيدغ. غادي نشوفوا جوج الحوايج في الوقيته اللي كتكون لا بيريدوتيت سيش والوقيته اللي كتكون ادغاتي. نبداو في الحاله اللي كتكون لا بيريدوتيت سيش، يعني الصخره المكونه للمونطو كتكون سيش. دونك في هذه الحاله كنلاحظوا بان كتكون لا بيريدوتيت ليكيد في واحد لي كونديسيون، كتكون اون فيزيون بارسيال، لاحظوا سوليد بليس ليكيد في هاد لي كونديسيون، وكتكون كذلك سوليد في هاد لي كونديسيون. داكوغ؟ هنا عندنا لا تمبيراتور، هنا عندنا لا بروفوندور، وبالتالي عندنا دي كونديسيون دو تمبيراتور و دو بروفوندور اللي كتكون فيهم لا بيريدوتيت سوليد اكسيتيرا. هاد لا لين اللي كتسمى ليكودوس، داكوغ، سي لا لين او دولا دو لاكيل لا بيريدوتيت كتكون فيزيون توتال توتالمون ليكيد. هاد لا لين اللي كتسمى سوليدوس، c'est une ligne, d'accord, au-dessous de laquelle, solidus, au-dessous de laquelle la périodicité كتكون solide. إذا حنا عرفنا les conditions de stabilité ديال لا بيريدوتيت إلا كانت سيش. متفقين؟ الآن دابا غادي نشوفوا إلا كانت لا بيريدوتيت، إلا كانت هاد لا بيريدوتيت إدغاتي، يعني فيها الماء. داكوغ، il contient de l'eau، contient de l'eau. دونك نشوفوا في الحاله الا كانت لا بيريدوتيت ادغاتي ونقارنوا بين لي دو دياغرام. ضروري ديروا هذه المقارنه. اذا كنلاحظوا هنايا بان عندنا تقريبا نفس الشيء، داكو، الا دونك نبداو بحاجه بحاجه. لاحظ لو ليكيدوس بقى هو تافدير الا كانت لا بيريدوتيت باردون الا كانت لا بيريدوتيت ادغاتي يعني il contient de l'eau كتكون ليكيد في لي ميم كونديسيون الا كانت نون ادغاتي. دونك لاحظوا لو ليكيدوس بقى في المكان ديالو، بينما لو سوليدوس لاحظوا كاين اون ديمينيسيون ديال لا كورب ديال سوليدوس. نشرحوها. ناخدو ان بوين دوني، مثلا ناخدو ان بوين ا عنده اون تمبيراتور 1000 degrés à une profondeur de 100 km au fond de la Terre. La péridotite elle est solide. في les mêmes conditions نشوفوا إلا كانت لا بيريدوتيت hydratée à 100 km de profondeur 1000 degrés، donc في les mêmes conditions تلقاو بأن لا بيريدوتيت هي كاينه في لا زون ديال solide plus liquide، يعني كاينه في لا زون ديال لا فيزيون بارسيال. دونك إلا كانت لا بيريدوتيت hydratée تيخصني فقط واحد التمبيراتور قليله باش ندخل
في la zone de fusion partielle. مثلا هنا باش نبداو في la zone de fusion partielle ندير une projection في la température مثلا 800 à 800 degrés كندخل في la zone ديال la fusion partielle ديال la périodite. بينما إلا كانت la périodite sèche لاحظوا هنا نشوفوا مثلا 800 إلا هبط 800 من 800 كنلقى ديما راسي في السوليد. Donc, إلا كانت la périodite hydratée تنقولوا il y a diminution de la température de fusion يعني à des températures faibles تقدر توقع عليها la fusion. D'accord. إذا باش اش كنقول دونك هاد التمثيل اللي كتشوفوا هنايا هاد لوتر كورب اللي هنا هذا هاد لوتر كيتسمى هذا اون بلو اللي درت هنا اون بلو هاد لا كورب هادي هادوك سي لو غراديون جيوتيرميك دو لا زون دو سبدكسيون. هما هادوك كيمثل لي كونديسيون اللي عندي دو تمبيراتور او دو بريسيون في لا زون دو سبدكسيون. تلقى اون انترسيكسيون لاحظوا هنا عندي اون انترسيكسيون اونتر لو جيوتيرم دو سبدكسيون داكوغ مع من مع لو سوليديس hydraté. Ça veut dire que les zones de subduction تيكون عندي d'accord la péridotite في l'état solide plus liquide. Qu'est-ce qu'on a dit fusion partielle. تنقول d'après le diagramme de stabilité de la péridotite on remarque quand la péridotite elle est hydratée عندي une diminution de quoi? Une diminution de la température de fusion de la péridotite hydratée et aussi وكنلاحظ كذلك une intersection entre le solidus hydraté, les voies de la ligne, avec le géotherme de la zone de subduction. Ce qui explique la fusion partielle des périodicites au niveau des zones de subduction. D'accord? الآن السؤال المطروح شكون اللي خلى لا بيريودوتيت تكون هيدغاتي في لي زون دو سبدكسيون؟ داكوغ نحاولوا نشرحوها بعجالة. اللي خصنا نقولوا لاحظوا lors de l'enfouissement دونك حنا قلنا هنا بان لا بيريودوتيت الي هيدغاتي هنا عليها عندي فورماسيون عليها عندي فيزيون فورماسيون دو ماغما داكوغ. الوغ هنا لا بيريودوتيت اي ني با هيدغاتي ما عنديش بيان سور فيزيون بارسيال ديالها. دونك كومون الي هيدغاتي هادشي اللي غنشرح لكم دابا. lors de l'enfouissement de la lithosphère océanique sous la lithosphère continentale d'accord il y a déshydratation de la croûte océanique. هذه سي لا croûte océanique. déshydratation كيخرج منها الماء. علاش وقع ديزيدغاتاسيون؟ علاش؟ à cause du métamorphisme dynamique des roches de la croûte océanique. داكور نشرحوها. نفترضوا عندي واحد لاغوش في لا croûte océanique هنا. إلا وقع ليا انفويسمون هاد لاغوش غتوصل ليا لهنا. متفقين؟ ça veut dire ولا الآن عليها une grande pression. هنا كانت على près de la surface على une faible pression. بينما هاد لاغوش ملي هبطت ليا هنا lors de l'enfouissement ولا عندها عليها une forte pression. هاد لا forte pression خلات تكون عندي une déshydratation خروج الماء. داكوغ متفقين؟ تنقولوا عندي une déshydratation de la croûte océanique à cause de quoi? À cause du métamorphisme dynamique. Métamorphisme dynamique ça veut dire هو transformation de ces roches à cause de l'élévation de la pression. تنقول الميتامورفيزم ان شاء الله مستقبلا غنديروا واحد الدرس خاص بالميتامورفيزم وغادي نشرحوا لي ديفيرون تيب دو ميتامورفيزم. D'accord? إذا اللي خصني نشد دابا lors de l'enfouissement de la lithosphère océanique il y a déshydratation de la croûte océanique à cause du métamorphisme dynamique. Cette déshydratation bien sûr s'accompagne d'une libération de l'eau. La péridotite des manteaux de la lithosphère chevauchante devient ainsi hydratée. D'accord? Et par conséquent création des conditions favorables à sa fusion partielle et donc formation de magma andésitique. D'accord? Ce magma andésitique, bien sûr, qu'est-ce qu'il va faire? Ce magma andésitique, on l'appelle déjà andésitique, ce magma andésitique, il va bien sûr s'acheminer soit vers la surface donnant une roche volcanique liée à l'andésite, ou bien il va bien sûr rester à des profondeurs, se solidifier à des profondeurs donnant des roches plutoniques. D'accord? شنو الفرق ما بين les roches plutoniques ou les roches volcaniques؟ الآن كنديروا l'observation des roches plutoniques. Une roche plutonique, d'accord? كنشوفوا l'observation d'une lame mince d'une roche. غنشدوا une roche plutonique ونشوفوا l'observation au microscope. تلاحظوا بأن il est formé de gros cristaux. لاحظوا les cristaux كبار ديال une roche plutonique. متفقين؟ لاحظوا كل هادو ce sont des cristaux.
D'accord. تنقول علاش عندي de gros cristaux لحقاش عندي un refroidissement long. Le refroidissement وقع عندي en profondeur. D'accord. Alors le magma il وصل لي à la surface تولي عندي un refroidissement rapide. Donc نبقاو في les roches plétoniques. شرحتو la structure ديالهم فيها de gros cristaux. تنقولوا عندها de la roche. هاد la roche plutonique تنقول عندها une texture grenue. Texture grenue. D'accord. علاش لأن forme uniquement de cristaux. نمشيو نشوفو الآن la roche volcanique كيفاش دايرة la lame mince ديالها. ناخدو une roche. نديرو l'observation d'une lame d'une roche volcanique. اللي في هذه الحالة اللي هي l'andésite. بالنسبة لروش بليتونيك granodiorite مثلا. هنا نشوفو l'andésite. سي une roche volcanique. لو ماغما غيطلع حتى لفوق يوقع عليه refroidissement rapide. ولكن قبل ما يوقع عليه refroidissement rapide à la surface راه هو غادي تيطلع تيوقع عليه refroidissement. وقع عليه refroidissement long هو غادي طالع. وقع عليه refroidissement long en profondeur عطاني دي كريستو كبار بحال هنا. وقع عليه ان refroidissement moyen منين قرب لا surface عطاني دي كريستو صغار كيتسموا دي ميكروليت. هادو كيتسموا دي ميكروليت. هادو كبار كيتسموا دي فينوكريستو. نكتبوهم هنا. عندي فينو كريستو وعندي هادو دونك هادو سون لي فينوكريستو وعندي هادو كيتسموا لي ميكروليت. لي ميكروليت. D'accord. Pardon. Qu'est-ce que j'ai fait là? D'accord. Les microlithes. Donc هنا شنو غنقول من texture هاد لا روش تنقول هاد لا روش عندها une texture microlithique. D'accord. علاش فيها دي ميكروليت فيها دي فينوكريستو ولو ريست شنو هو هاد لو ريست دونك هاد لي فينوكريستو تصاوبوا ليا فاش كان لو refroidissement long en profondeur. لي ميكروكريستو اللي هما لي ميكروليت تصاوبوا ليا فاش كان عندي ان refroidissement moyen près de la surface. une fois خرج لو ماغما لا سيرفاس وقع عندي ان refroidissement rapide يا با دو كريستو تيبقى عندي هذا فقط هاد لو فيد هنا يا با دو فيد دونك هذا اللي بقى لي هنا سي دو فير. داكور. une pâte vitreuse. une pâte vitreuse. عجين pâte vitreuse. عجين زجاجي. D'accord. Donc une roche volcanique تيكونوا فيها هاد لي 3 éléments les phénocristaux les microlithes et une pâte vitreuse. Donc هذيك يعني بأن وقع un refroidissement rapide هنا un refroidissement uniquement long au profondeur. الآن شفنا كيفاش تشكل لنا لو ماغما انديزيتيك شفنا لو دياغرام دو ستابيليتي ديال لا بيريدوتيت وشفنا كذلك لا ستركتور دي روش بليتونيك et structure des roches volcaniques. إذا الآن غادي نشوفوا آخر نقطة اللي هي les étapes de la formation des chaînes de subduction. داكوغ. هاد لي زيتاب غادي نلخصهم في النقاط التالية. دونك تذكروا معايا الله يرضي عليكم. اون شين دو سيبديكسيون كتكون بمراحل وغتكون اخر نقطه غادي نشوفها في هذا الفيديو باش نطرقوا الباب على لا سيبديكسيون ونبداو ان شاء الله في لوبديكسيون اي لا كوليزيون راه لي ميم تيرم كيتعاودوا في لوبديكسيون في لا كوليزيون في سيبديكسيون بما ان الا ضبطوا لا سيبديكسيون هاد لي دو فيديو اللي درنا لا بروميير فيديو على لا سيبديكسيون لا دوزيام فيديو على لا سيبديكسيون بالنسبه لي فيديو اللي غندير على لوبديكسيون اي لا كوليزيون غيجيوكم ساهلين. دونك شنو هما المراحل اللي كيتشكلوا ليا فيهم اون شين دو سيبديكسيون. اول مرحله بعدا عندي دي فورس كومبريسيف. اول حاجه فورس كومبريسيف. اش كيتبع هاد لي فورس سا فو دير كي عندي كونفيرجونس entre deux lithosphères ou là entre deux plaques. صافين. Donc les forces compressives, rapprochement des deux lithosphères, la lithosphère océanique et la lithosphère continentale. بيان سيغ في الوطني ما نقولش غير ليتوسفير اوسيانيك راه تيعطيك هو لو نون ديال هاد لا ليتوسفير يقدر يقول لك مثلا هادي سي لا بلاك دو نازكا وهادي سي لا بلاك اوسيانو كونتينونتال ديال لامريك دو سود. داكوغ فكيخصك تقول رابروشمون دو لا بلاك دو نازكا اي سيل دو لا بلاك داكوغ دو لامريك دو سود. دونك نبداو جو نعاود من الاول جو ريكابيتول. أول حاجة في les étapes de formation d'une chaîne de subduction هي des forces convergentes تتبع rapprochement des deux lithosphères et bien sûr affrontement, rapprochement et affrontement des deux lithosphères. Après, troisième point, subduction. D'accord? Par enfouissement de la lithosphère océanique plus dense sur la lithosphère continentale moins dense. D'accord?
ملي كتوقع عندي هاد السبديكسيون شنو تيوقع عندي؟ فورماسيون دين فوس اوسيانيك اي بريزم داكريسيون. رجعوا لا فيديو الاولى باش تعرف. داكوغ. من بعد داكوغ. دونك toujours au cours de l'enfouissement il y a fusion partielle ديال la périodotite des manteaux lithosphériques de la plaque chevauchante. Donc fusion partielle de la période et formation d'un magma andésitique اللي كيعطيني دي روش بليتونيك اللي هما لي غرانوديوريت اولا كيعطيني اون روش فولكانيك اللي هي لانديزيت. بيان. ثم نتكلم على ياش؟ داكور. توجور en continuité les forces compressives sont toujours en continuité. تيوقعوا لي دي ديفورماسيون تكتونيك. عندي دي فاي انفيرس، عندي دي بلي داكور، وعندي ان سوليفمون دو ريليف اللي كيعطيني لا شين دو سبدكسيون، عندي ان épaississement de la croûte continentale, formation d'une racine crustale. Racine crustale, ça veut dire racine de la croûte, racine crustale. D'accord. Et par conséquent, formation de la chaîne de montagne. هادو هما المراحل اللي عندي. إلا قالوا مثلا قلنا المراحل ديال التشكل ديال les chaînes de subduction. Donc حاولت نصرع. Déjà دابا درنا 15 ولا 16 minutes تقريبا. Donc سالينا la partie concernant la subduction. الحصة الجاية غادي نشوفوا l'obduction et la collision في فيديو وحدة. نشوفوا لي كاركتيرستيك ديالهم ولي زيتاب دو لور فورماسيون. استودعكم الله الذي لا تضيع ودائعه. لا بروشين فيديو غنديرها في القريب العاجل. انا تعطلت عليكم في هذا الفيديو، جو ميكسكيز. وفقكم الله. لا تنسون من خالص دعائكم. السلام عليكم ورحمة الله وبركاته.